ها اسان به ويا هئاسين لاهور هتي پوءِ اتي به ائين نائيٽ پروگرام رکيوسين يارڙيءَ سان. ان کان وري پڇيو ته اتي وري پڇن پيا ته معنيٰ ڪمپني ڪهڙي حساب جي هجي؟ مان چيو ڀاءُ فل ڪمپني هجي اڳيون پويون جسم جو هر سوراخ معنيٰ ڀرڻو آهي مان کي ته هنن وري ڀلي رنڊي ڀائي هڪڙي حرام خور ڪڍي ڏنائون ٿلهي ائين پانڊروڙ اها به مان آئي ڇو ته ڀائي ائين ئي هئي چوپڙي جي وڏي شوقين اندر آئي روم تي اچي ٽٽي ۾ هٿ وڌائين کشڙ ڪرڻ شروع ڪري چرس برس پيتائين اتي کولي پنهنجو وري اسان ته وسڪي پيئندا آهيون اسان سان وسڪي جا پيڪ بيڪ هنيائين ٻيو ۽ ٽيون اچي وٽ اٽي سان کي ڇڏ ڪيائين هاڻي سائين هڪ شراب ٻيو شباب ٻيو فهد نواب خبر به اٿئي پوء ته مزو ئي مزو نه بابا پوء ان به وائي ائين ٽٽو چپي ويو مان توکي ڇا ٻڌايان ميراٽ ختم ٿي وئي لنئي وا تور ڪرڻ وقت ٿوري اها کل منهنجي ڪٽجي وئي سوائي مان چڏو ڄڻ هن کي ان جنهن مون کي تور ڪيو نه ان ڀيڻ چڏ اهڙا وڍ ڏنئي لن کي ڄڻ هن جي زال کي چوندم مان وڏي لاڪون ڀيڻ جو چڏ وا ائين لن وڍي ويو خير وا ائين چٽيائين وا مر لنئي لاهجين ٽوپڻ ائين هت ٿي ويو آئون دسيومانس الٽو ڪري ائين ڄنڊن کان وٺي ائين ڏي ۽ ڏي ٽاپ چڪ ٽاپ چڪ پوء ان مان هڪڙي جهڻي هڻي وري پوء مان ويٺم اچي ڀرسان وسڪي وسڪي پيئڻ ته وري ٻيو دوست ويس اهو ٿي موٽيس پوء هيء به آئي اسان سان ويٺي اتي وري پوء چرس برس وري سگريٽ ٺاهيائين وري اهو پيڪ بيڪ شروع ٿي ويو اگهاڙي ويٺي هجي ائين ببا ببا ڪڍي اسان کي به چڍو اهو نيڪر پاتل هو، ويٺا هئاسين ڪچهري وچهري ڪيون پيا. ائين ڪندي ڪندي وري ان معنيٰ مون کي ائين ٽنگ کي سهلائڻ شروع ڪئي جوتا کي هتان. اهو جو سهلايائين ته وري هاڻي انسان آ. پوء مان وري ان دوست کي هڪل ڪئي. دوست جو نالو نٿو کڻان مان، ان کي هڪل ڪئي. سمجهي ويو هوندو پاڻ اهو پنهنجو. سمجهي نه ان کي هڪل ڪري ڪڍيم ٻاهر مان چيو نڪر هلي تون ٻاهر ته مان ٿورو چڪر هڻي وٺان وري سواري ڪري اچان. بس ان جو نڪرڻ هو، مان هن کي چيو مان لن ۾ اٿي ئي ڪونه ٿو، ٻي جهڙي آ ساهه ئي ڪونهي لن ۾، هڪ به نشو به وري کائڻ ڪجهه به نه کاڌو اٿئي ڪجهه ڪونه ته ٻي جهڙي به ڄنگهون به ماڻهو آهي ڀلا جن ته ناهي پر اچي ويو ائين پيلن کي چٽڻ شروع ڪيائين ٽٽا وا ائين هي سڄي پٽي هيٺئون مٿئون چٽي ناڙ ڪيائين پيلا ائين اشا ٿي وئي وا ڪارا نه مئو ڪرمرا پيلا اچي ويو وا چٽڻ ڀڙويء شروع ڪيو پت وا لن ائين مان پڇان لن سائڻ هي ٽيڪٽڪ انگريزن کان سکي آئي وري لنٺ ڪيائين، وري ٻي هنئي مانس، ٻي ته اهڙي هنئي مانس، وا گانڍ ۾ هنئي مانس، ڀيڻس کي چان ائين ٻئي ڦاڙي ناڙ ڪئي مانس.